اسان جي YouTube channel Sindh Awaz network تي اوهان ڏسي سگهندا معلوماتي ۽ دلچسپ وڊيوز سان گڏ پل پل جون خبرون. مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائيب ڪري گهنٽي جي نشان تي ڪلڪ ڪندا. هلو وعليڪم السلام توهان کي عيد مبارڪون جي ڪيترو ڪيترو وڏو اچھا ها ها يار پوء ماري يار لال بشڪ کي مبارڪ ڏيجان سرپرست اعليٰ ٿي ويو پريس ڪلب تي هوندو هينئر وڃانس ٿو هينئر وڃانس ٿو هار بار وٺيو ٿو وڃانس هينئر وڃانس ٿو ها بس وڃان فون ڪر وڃانس ٿو. ادا گلن وارا هار گلن وارا هار ڪونه ملن يار گلن وارا هار ئي ڪونه ملن ٺيڪ آهي. يار هڪڙو گلن جو هار کپي ٿو. ها. ڪو مڙئي ڪو هار ڏيکاريو هڪڙو دوست اهي. اچا. ها ڪو هار. ڏيو يار 100 رپيا. 100 رپيا. ها. ها 100 رپيا. 100 رپيا لاء هي ڪوندو 20 20 رپيا رکو ڏيکار 20 رپيا 30 رپيا رکو 100 100 رپيا ڪونه 20 رپيا ڏيکار 20 رپيا ها. گهڻي آهي؟ 50 رپيا. 50 رپيا؟ ها. 50 رپيا ڪونه 20 رپيا. ڪونه 50. نه نه 50. 50 نه ڪونه 50 ڪونه. وڏو صافي ٿي ويو 50 رکي. منهنجو دوست ته وڏو صحافي ٿي ويو اٿئي اتي پريس ڪلب ۾. ها بابا کليو پيو آهي هليو اچ. السلام عليڪم سائين خوشي خوشي خير دوست پيار خير جي پورا پيار دوست خير دوست نمدا کيا هي اچھا ها ايڏي تڪليف ڪيو ڀائي ڀائي ٻيو مهرباني سائين مهرباني ٻيو ٻڌايو گائون ۾ توهان ٻڌايو ها هي ڇا ڪيڏا خرچ ڪيا اٿو يار سائين ٻڌو آهي توهان وڏا سرپرست اعليٰ ٿي آهيو اهو ته بلڪل ٿيو آهي توهان لاء ڪري ها هار يار هن جي ڪهڙي ضرورت هئي يار سائين هار پري ڏسجڻ به تارون هي به سائين گل سائين هي گل هي گل. ماڻهو ڪو مٺائي وٺي اچي ها مڙئي ڪو کاڌي جي شيء وٺي اچي ها. سائين هي ڏسو هار سائين هي ڏس يا هي ڏس هي ڪري يا. ڇا ادا پر مان ڪو وٺي اچي ها ڪو فروٽ وٺي اچي ها خوشي ۾ ڪو بوتل وٺي اچي ها هار هن کي ڇا ڇا ڪري. سائين ٽنگي ڇڏي. هي ڇا آهي. سائين اهو بال. عجيب ماڻهو آهيو. ٻيو ڀا ڪهڙي خدمت ڪيون؟ چانهه، بوتل، ماني کان علاوه ٻيو ڪهڙي خدمت ڪريون توهان جي؟ سائين مائو شهر ۾ مائو. مائو؟ مائو اسين کايون ڪو شگر آهي مون کي. بوتل؟ بوتل يار هتان ملي ڪونه سنڌ چانهه ۾ ملي ڪونه اهو شگر فري. ٻيو جيڪو حڪم ڪريو حاضر آهيون توهان بلڪل خدمت توهان جي ڪنداسين. تي پڪوڙا؟ پڪوڙا هينئر گيسٽرو لڳو پيو آهي گرمي لڳي پئي آهي پڪوڙا هينئر بند آهن شهر ۾. سائين ملي ڇا ٿو هتي ڇا؟ هتي هتي هر شيء ملي ٿي الله جي ڪرم سان. هر شيء؟ هر شيء. سائين هاڻي هين ڪريو. اڙي او پاڻي پيو نه ڪيلا کائيندين؟ ڪيلا؟ ڪيلا؟ ها ها. يار پوء وارو ڪري پوء آئون کڻي ٿو اچان اتي گڏا ڍير ڪري ڇڏيا آهن ڪنا ڪيلا او تون يلا کڻي ٿو نه نه سائين ڪنا ڪي؟ يار تون ان جي لائق ئي. سائين ههڙو هار ههڙو ئي گهڻي جو هوندو؟ هي 5-10 رپيا کڻ پنهنجو حال. صحيح نه؟ ها ها ڪلا. ها ڪلا سائين وٺي آيو آهيان. اها توهان جي مهرباني بلڪل. پر يار هي ماڻهو ڪو خوشبو وارو وٺي اچي ها. خوشبو وارو ڇا؟ سائين ها يار گلاب جو گل وٺي اچي ها. ڪو ماڻهو گفٽ وٺي اچي ها. هڪڙي دڪان تي ويس، ٻئي دڪان تي ويس، ٽئين دڪان تي ويس، هار ئي نه پيا ملن. اهو ڪٿان چمبڙ مان وٺي اچي ها. پيٽرول گهڻي ليٽر آهي؟ ڪونهي حال. 160 رپيا ليٽر پيٽرول، 160 رپيا ته لهي ويندو. ٻيو؟ خير مهرباني توهان جي. نه پر يار هي مون کي مزو ڪونه آيو. سائين ههڙو هار سائين وٺي ته هتان کان سائين وٺي هيترو هار. ڪري ڇا ٿو نڀاڳا ڏڪائيندو تون ته يار هي سال ڪڍي هي ڪر. کڻ پاڻ هل اتي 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 هلي هل. نيڪي وڊيو آهي هتي اچي گڏ ڪري ويو آهي. السلام عليڪم صدر صاحب هي اسرار آيو پريس ڪلب تي اي مبارڪي ڏيڻ آيو. مبارڪي ٺهي وئي گل هڪڙي ٽائون رکڻي آيو هروڀرو منهن ماري ڪري ويو آهي يار هي ايس ايچ او کي چئي هن کي ٻڌرا يار هي ڪپڙا وپڙا ڍونڍ ٿي ويا آهن هي گند ڪري ويو آهي وڏو پريس ڪلب تي ها نه ته يار آئون ٿيو آهيان سرپرست اعليٰ ويو آهيان مون کي هي مبارڪي ته ڏيڻ آيو پر هي طريقو مبارڪي ايس ايچ او صاحب سان ڳالهائڻ کي ٻڌرڻ نه ته آئون استعيفا ٿو ڏيان پنهنجي عهدي تان. منهنجا صدر صاحب آئون پاڻ ڏسو آئون پاڻ باقاعدگي سان وڏي جدوجهد ڪري صحافت ۾ آيو آهيان اسرار کي نه ٻڌايو سٺو ڪونه ٿيندو. ٺيڪ آهي صدر صاحب. اگر جي هن کي صدر صاحب لاڪ اپ نه ڪرايو ته هي وري اڳتي بند ڪري سگهي ٿو. ڇا ڪيان؟